أعزائي المتابعين، مرحبا بكم. صفحة 60 من كتاب باركور فرونسي 3 année collégiale séquence 4 rédiger et lettres pour inviter un intervenant activité écrite 2 تعبير كتابي rédiger et lettres pour inviter un intervenant غادي نقاد واحد الرسالة، غادي نكتبوا رسالة باش نعرضوها على واحد المتداخل. إذا ديجا شفنا نموذج ديال واحد الرسالة صفحة 50، دابا نشوفوا نموذج آخر. Je comprends et je planifie. Je lis le sujet suivant. على قراءة هذا نص الموضوع. Sujet pour la réalisation du projet de votre classe. باش دير واحد مشروع ديال القسم، مشروع قسم ديال القسم ديالك. Débat autour l'environnement. الموضوع ديال هذا المشروع هو مناقشة حول البيئة. Un débat، واحد نقاش حول البيئة. Vous rédigez une lettre d'invitation au représentant de la JIEC. إذا غادي تصايب واحد الرسالة ديال الانفيتاسيون، تعرض على واحد ممثل في واحد المنظمة جروب ديكسبير انتر غوفيرنمونتال سور ليفوليسيون دو كليما، منظمة حكومية لتطور المناخ، لابغيفياسيون ديالها JIEC، pour le convier à participer au débat qui sera organisé pendant la semaine de l'environnement au collège. Nous allons parler de lui parce qu'il cherche à faire un échange qui va être une semaine de l'BA au collège. Je vais élaborer avec mes camarades le canevas d'écriture de la lettre d'invitation au représentant du JIEC. Nous allons parler avec mes camarades de lui, mon chef de cours la marhala, le canevas d'écriture de la lettre d'invitation. Je rappelle à Tadakar la structure de la lettre d'invitation dans un cadre formel, schéma de la lettre. Et dans le Tadakar, la structure de la lettre d'invitation dans un cadre formel, schéma de la lettre. Je vous fais le schéma de la lettre Tadakar. Donc la structure, les casques, yani le lieu, la date, les coordonnées du destinataire, les coordonnées du destinataire. L'objet, formule d'appel et le corps de la lettre. Les expressions qui servent à inviter le son de la langue. Donc les expressions lesquelles s'appellent le bachnard de la chiwet, inviter, accepter ou refuser. Les formules de politesse que je dois utiliser dans la lettre d'invitation formelle. Donc les formules de politesse, et barat de l'ihtiram. Que je dois utiliser dans la lettre d'invitation formelle, lesquels s'émeuvent la lettre d'invitation formelle, la structure du corps de la lettre en trois phases. La structure du corps qui compte trois phases, qui compte trois des paragraphes, les radins chevaux menbet. Donc je produis et j'améliore, je m'appuie sur les éléments suivants, puis je rédige la lettre. Dans radin la thème dans la na septième, les menbet donc c'est bien là. هذا هي لا ستركتور ديال لو كانفا ديالي ا دروات، لو كانفا دو لا لتر، هذا هو لو كانفا دو لا لتر. فورمول دابيل كتكون فيه لا فورمول دابيل هذيك مسيو، ثم دور لو كور دو لا لتر لي تخوا باراغراف، كيكون ثلاثة د الفقرات، القرا الأولى الثانية الثالثة، من بعد كتبعو فورمول دو بوليتيس. بالنسبة للفقرة الأولى كتكون فيها بالنسبة لي باراغراف قلنا trois paragraphes qui ont l'information sur l'organisation de l'événement, date plus l'objet, l'invitation et le lieu. Le chiffre le fera l'oula. Qui connaît comme ça dire les éléments le fera l'oula. L'insistance plus la nature de l'intervention, demande de confirmation, coordonnées, mail. Il y a un chiffre le radin chevaux la lettre. Le match à faire débat. Je m'entoure sur la vidéo. Radin chevaux la lettre des 9 chiffres du style. من بعد الفقرات كيجي كتجي لا فورمول دو بوليتيس، هذوك ثلاثه الفقرات كتجي من بعدهم فورمول دو بوليتيس عباره الاحترام، ثم لا سيناتور في الاخر. لي اكسبرسيون بور انفيتي دون ان كادر فورميل، هذوك لي اكسبرسيون اللي كنستعملو اللي قلنا نو زافون لو بليزير دو فوز انفيتي، لينا الشرف نعرضو عليك، نو سوم غافي دو فوز انفيتي، حنا فرحانين متشرفين نعرضو عليك. Vous nous ferez tellement plaisir si vous acceptez notre invitation. Indiquez la date et l'événement. La date et l'événement. Insérez la formule finale de la politesse.
je m'appuie sur la grille suivante puis j'améliore mon texte. C'est-à-dire qu'il faut la lettre ديالنا صحيح دوستين. إذا أول حاجة كنبداو بها هي لو ليو إي لا دات، إذا المكان وقتاش فاش كتبت هاد الرسالة. ثم هادو لي زانفورماسيون أو بيان لي كوردوني دو ديستيناتور ديال المرسل، إذا هما المعلومات ديال المرسل، الكلوب دو لونفيرونمون، كوليج الفارابي، أكادير. ثم أمسيو لو غوبريزونتون دو لا جي إي سي رابا. إذا ممثل المنظمة اللي غادي يكتبوا لي كوردوني ديال المرسل إليه هنا. من بعد كيجي لوبجي لانفيتاسيون، ثم مسيو فورميل دابيل. الفقرة الأولى، إذا دابا غنشوفوا الفقرة الأولى، دوك خمسة ديال لي زيليمون اللي قلنا لكم نذكروا بهم. كاين لا دات دو ليفينمون، تاريخ العرضة، كي أورغانيز، شكون اللي منظم. ثم لوبجي الموضوع، رابعا انفيتي لانتيرفونون، يعني نعرضو على هذاك المتدخل. ثم انديكي لو ليو اي لا دات، فين غادي نعرضو عليه و اش من توقيت. الا غادي نقرا عليكم هاد الفقره، لو 22 ديسمبر دو لاني اون كور، يعني في 22 ديسمبر في هاد السنه الحاليه، لو كلوب دو لونفيرونمون دو نوتر كوليج، يعني النادي البيئه ديال الكوليج ديالنا، اوكانيزغا غادي ينظم ان ديبا سور لو ريشوفمون كليماتيك. غادي ينظم واحد النقاش حول لو ريشوفمون كليماتيك، حول الاحتباس الحراري. سيت جورني ديديي ا سونسيبيليزي لي زيليف دو لا تخوازيام اني سور لا بروتيكسيون دو لا ناتور. هاد يعني هاد لا جورني هادي غادي ينظموها باش تحسس التلاميذ ديال لا تخوازيام اني على حول الحفاظ على الطبيعة. سي بور سيت اوكازيون كو نو زافون لونور دو لونور دو فوز انفيتي ا سيت مانيفيستاسيون، يعني لهذه المناسبة لنا الشرف اننا نعرضو عليك لهذه المناسبة كي سو تياندرا، لي غادي تكون دون لا سال دو نوتر كوليج، في القاعة ديال الكوليج ا بارتيغ دو نافور دو ماتان، ابتداء من الساعة 9 صباحا. اذا هاد المعلومات لي عندنا لو 22 ديسمبر لاني اون كور. هذا لا دات دو لوفينمون، تاريخ ديال الحدث. لو كلوب دو لونفيرونمون دو نوتر كوليج كي اورغانيز، شكون اللي منظم لو كلوب دو لونفيرونمون دو نوتر كوليج، اورغانيزغا ان ديبا سور لو ريشيفمون كليماتيك. هنا لوبجي ان دي اورغانيزغا ان ديبا سور لو ريشيفمون كليماتيك سي جورني ديدي ا سونسيبيليزي لي زيليف دو لا تخوازيام اني سور لا بروتيكسيون دو لا ناتور. سي بور سيت اوكازيون كو نو زافون لونور دو فوز انفيتي ا سيت مانيفيستاسيون. هنا انفيتي لا انترفونون، بهذه المناسبة كنعرضو عليك. إذا انفيتي هنا لا انترفونون كي سي تياندرا دو لا سال دو نوتر كوليج ا بارتيغ دو 9 دو ماتان. هنا انديكي لو ليو اي لا دات لي غادي تكون في القسم الساعة 9 صباحا. هذا فيما يخص الفقرة الأولى. إذا خمسة ديال المعلومات قلنا لا دات دو لوفيرمون خصكم تعقلو عليهم، لأن هادو كيتحطو لي زيكزاما لوكو اي حتى في المراقبة المستمرة. كاين لا دات دو لوفينمون كي اورغانيز لوبجي انفيتي لانترفونون اي انديكي لو ليو اي لا دات. هادشي في الفقرة الأولى. الفقرة الثانية، نو كونتون سور فوتر بريزونس ان طونك ريبريزونتون دي سي او اي جي اي اكتور ريكو بور بارتيسيبي ا سيت مانيفيستاسيون. يعني الفقرة الثانية هنايا دير سو كو لون اتون دو لانترفونون، يعني معتمدين على الحضور ديالك بكونك ممثل ديال هاد المنظمة باش تشارك في هاد التظاهرة، باش تشارك في هاد التظاهرة. يعني اش كنتظرو من هاد المتدخل؟ دير سو كو لون اتون دو لانترفونون، نو كونتون سور فوتر بريزونس، يعني معتمدين على الحضور ديالك اون طونك ريبريزونتون دي سي او اي جي بكونك ممثل ديال هاد المنظمة يا اكتور ريكو بور بارتيسيبي باش تشارك في هاد التظاهرة اسيت مانيفيستاسيون، يعني باش تشارك في النقاش. هادشي بالنسبة للفقرة الثانية. اذا كاينة معلومة واحدة فقط هي دير سو كو لون اتون دو لانترفونون. القراءة الثالثة، نو زورون لو بليزير دو فو كونتي باغمي نو
Et nous vous prions de confirmer votre participation par le biais d'un mail ou courriel suivant clubenvironnement@gmail.com. إذا لينا الشرف أنك تكون من بيننا وتأكد لنا المشاركة ديالك من خلال المايل في هذا العنوان. إذا هنا يا طلب تأكيد demande de la confirmation معلومة واحدة كذلك هنا طلب التأكيد في الإيميل then demande de la confirmation اللي كاين في الفقرة الثالثة ثم كيجي من بعد مباشرة dans l'attente d'une réponse favorable vi monsieur le directeur accepté nos salutations distinguées انتظار جواب إيجابي تقبلوا منا سيد المدير فائق التقدير والاحترام هذه هي لا فورميل دو بوليتيس كتكون لونغ شويه كتكون طويله في لا ليتر دانفيتاسيون دونك كتكون هاد لا فورميل طويله بزاف دون لاتونت دون ريبونس فافورابل في مسيو لو ديريكتور اكسبتي نو سالوتاسيون ديستينغي هذا هو ما يسمى ب عبارات الاحترام عبارات الاحترام فورمي دو بوليتيس من بعد كتجي لا سيناتور دو كلوب دو لونفيرومون توقيع ديال نادي البيئه لهذا كل ما يخص الرساله ديالنا دوموند دافيتاسيون او بيان لافيتاسيون لا ليتر دافيتاسيون في تدار الصحه 62 ديروا واحد رساله اخرى لان كون قد انهينا صفحات نكون قد انهينا صفحات 61 وإلى اللقاء.